ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىرغاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2024-يىل 5-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. بۈگۈن بۇ چىراغلارنى مۇنداق قويۇپ باقتىم، قېنى قانداق چىقىدۇ. يامان قىينىلىپ كەتتىم، بىر ھەپتىدىن بېرى چىراغنى چىقىرالماي، ۋەتەنداش، كەچۈرۈڭ. بۈگۈنكى لېكسىيىمىز ۋە ۋەزىيىتىمىزنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان قارار ئېلان قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 2758-نومۇرلۇق قارارى دۇنيانىڭ، يەنى جۇڭگونىڭ تەيۋەن توغرىسىدىكى ئىگىلىك ھوقۇق تەشەببۇسىنى قوبۇل قىلىشىدىن دېرەك بەرمەيدۇ، دەپ قايتا شەرھلىدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەۋۋەل ماتېرىيالنى تاپشۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، دىققەت. ئامېرىكا قوشما شتاتلىرى كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ نوپۇزلۇق ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى جىم رىچ، سېناتور جىم رىچ 5-ئاينىڭ 16-كۈنى مۇنداق ئېلان قىلدى. دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى بىلەن بىرلىكتە 5-ئاينىڭ 16-كۈنى قارار ئېلان قىلىپ، ئامېرىكىنىڭ بىر جۇڭگو سىياسىتى ۋە ئامېرىكا شېرىكلىرىنىڭ، ئىتتىپاقداشلىرىنىڭ بىر جۇڭگو سىياسىتى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر جۇڭگو پىرىنسىپى بىلەن ئوخشاش ئەمەس، دەپ قايتا شەرھلىدى. مەسىلە بىر جۇڭگو مەسىلىسىگە بېرىپ كېلىپ تاقىلىۋاتىدۇ، ۋەتەنداش. جۇڭگو دەيدۇ بىر جۇڭگو پىرىنسىپى. ئامېرىكا قوشما شتاتلىرى دەيدۇ بىر جۇڭگو. لېكىن بۇ يەردە پىرىنسىپ بىلەن بىر جۇڭگو ئامېرىكا قوشما شتاتلىرى سىياسىتىنىڭ ئوتتۇرىسىدا ئىنتايىن زور پەرق بار. شۇڭا مۇشۇ پەرقلەرگە ئاساسلىنىپ، بۈگۈن دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى سېناتورى جىم رىچ قاتارلىق ئەزالار ئوتتۇرىغا قويغان بۇ قانۇن قارار لايىھە ۋەزىيەت قانداق ۋەزىيەتكە دۇچ كەلدى، قانداق ۋەزىيەت توغرا كەلدى، ۋەتەنداش؟ ئىككى كۈندىن كېيىن ياكى بىر كۈندىن كېيىن، ئىككى كۈندىن كېيىن ئالدىمىزدا 5-ئاينىڭ 20-كۈنى تەيۋەندە يېڭى سايلانغان پىرېزىدېنت لەي چىڭدې ۋەزىپىگە ئولتۇرىدۇ. مۇشۇ مۇناسىۋەت بىلەن جۇڭگو كومپارتىيەسى ھازىر تەيۋەن بوغۇزىدا ھەربىي ئىشلارنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، تۈنۈگۈن دېدۇق، 45 دانە ھەربىي ئايروپىلان پاراكەندىچىلىك سېلىۋاتىدۇ، ۋەزىيەتنى جىددىيلەشتۈرۈۋاتىدۇ. دەل مۇشۇنداق ۋاقىتتا سېناتور جىم رىچ قاتارلىقلار يۇقىرىقى قارارنى كۆتۈرۈپ چىقىپ، بۇ تەيۋەن مەسىلىسى سېنىڭ ئۈچۈن بىر پىرىنسىپ. بۇ تەيۋەن مەسىلىسى مېنىڭ ئۈچۈن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۈچۈن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شېرىكلىرى ۋە ئىتتىپاقداشلىرى ئۈچۈن بىر جۇڭگو سىياسىتىدىن ئىبارەت. تۈپتىن ئوخشىمايدۇ بىر-بىرىگە، دەپ كۆرسەتتى سېناتور جىم رىچ. 1971-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنى ماقۇللىغان 2758-نومۇرلۇق قارار جۇڭگونىڭ تەيۋەنگە قاراتقان ئىگىلىك ھوقۇق تەشەببۇسىنى دۇنيانىڭ قوبۇل قىلىشىدىن دېرەك بەرمەيدۇ. ئەينى چاغدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئېلان قىلىنغان بۇ قارار، ماقۇللانغان بۇ قارار ھەرگىز تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ۋە ياكى جۇڭگو بۇ يەرگە، بۇ زېمىنغا، تەيۋەنگە ئىگىلىك ھوقۇق تەشەببۇس قىلسا بولىدۇ دېگەنلىكتىن دېرەك بەرمەيدۇ. ئامېرىكىنىڭ بىر جۇڭگو سىياسىتى جۇڭگونىڭ بىر جۇڭگو پىرىنسىپىغا ئوخشاشمايدۇ، دەپ كۆرسەتتى سېناتور جىم رىچ. جۇڭگو رەھبەرلىرى بۇ نۇقتىنى ياخشى بىلىدۇ. ئۆزى بىلىدۇ، بىلىپ تۇرۇپ قەستەن قالايمىقانچىلىق چىقىرىدۇ دېسەك بولىدۇ-دە، ۋەتەنداش. لېكىن يەنە شۇنداق تەشۋىقاتنى تارقىتىدۇ. يەنى جۇڭگو تەيۋەنگە ئىگىلىك ھوقۇق تەشەببۇس قىلىدۇ ۋە بۇنى تەشۋىقات، تەرغىباتقا ئايلاندۇرۇپ تارقىتىدۇ. تەيۋەننىڭ خەلقئارا تەشكىلاتلار بىلەن ئۇچرىشىش ئىقتىدارىنى ئىنكار قىلىدۇ. بۇ قارار پاكىتلارنى بۈگۈن ئايدىڭلاشتۇردى. ئامېرىكا ھەرقانداق بىر پۇرسەتتە جۇڭگونىڭ تەيۋەن توغرىسىدىكى ساختا پاكىت بايانلىرىنى رەت قىلالايدۇ ۋە رەت قىلىشى كېرەك. ۋەتەندىشىم، نېمە دەيدۇ جىم رىچ، سېناتور جىم رىچ ياكى قاراردا شۇنداق دېيىلدى. بۇ قارار پاكىتلارنى ئايدىڭلاشتۇردى. ئامېرىكا ھەرقانداق بىر پۇرسەتتە جۇڭگونىڭ تەيۋەن توغرىسىدىكى ساختا پاكىت بايانلىرىنى رەت قىلالايدۇ ۋە رەت قىلىشى كېرەك. سېناتور جىن شاھىن مۇنداق كۆرسەتتى: بىز بۇ قارارنى پەخىرلەنگەن ھالدا ئوتتۇرىغا قويدۇق. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 2758-نومۇرلۇق قارارى توغرىسىدىكى خەتەرلىك ۋە سەمىمىي بولمىغان ھەرقانداق خاتا تەسۋىرلىرىنى قەتئىي رەت قىلىمىز. بىرى 2758-نومۇرلۇق قارارنى بۇرمىلاش، ئۇنىڭ مەزمۇنىنى، قاراتمىلىقىنى پۈتۈكلەشتۈرۈش، شۇ ئارقىلىق جۇڭگونىڭ پايدىسىغا توغرىلاپ تەرغىب قىلىش، تەشۋىق قىلىش. ئۇزۇندىن بېرى جۇڭگو ھۆكۈمىتى مۇشۇنىڭ بىلەن شۇغۇللىنىپ كەلدى. بۈگۈن بىز پاكىتلارنى ئايدىڭلاشتۇردۇق. شۇڭلاشقا جۇڭگونىڭ خاتا سەزگۈلىرى، سەمىمىي بولمىغان ھەرىكەتلىرى ۋە خەتەرلىك ھەرىكەتلىرىنىڭ ھەممىسىنى مۇشۇ توغرىدا، يەنى تەيۋەن توغرىسىدىكى مۇشۇ قاراشقا مۇناسىۋەتلىك ھالدا قەتئىي رەت قىلىمىز. سېناتور جىم رىچ باياناتنىڭ مەزمۇنلىرىنى تىلغا ئېلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تەرىپىدىن تەيۋەن توغرىسىدا ئۇزۇن يىللاردىن بېرى تەرغىب قىلغان ساختا پاكىتلارنى ھەم رەت قىلىمىز. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىندا ماقۇللانغان 2758-نومۇرلۇق قارار خەلقئارا جەمئىيەت جۇڭگونىڭ تەيۋەنگە ئىگىلىك ھوقۇقى بار دېگەن پىكىرگە قوشۇلدى دەيدىغان ۋە شۇنداق ساختا پاكىتلارنى ساختا پاكىت سۈپىتىدە تەرغىب تەشۋىق قىلىدىغان بۇ ھەرىكەتلىرىنى تامامەن رەت قىلىمىز. ئامېرىكا مەمۇرىي ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەيۋەن مۇستەقىللىقىنى قوللىمايدۇ. لېكىن بۇ ئەمەلدارلار ئوخشاشلا مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 2758-نومۇرلۇق قارارى جۇڭگونىڭ تەشەببۇس قىلىۋاتقان بىر جۇڭگو پىرىنسىپىنى ئېتىراپ قىلغان ئەمەس. كۆردىڭىزمۇ، جۇڭگونىڭ تەشەببۇسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئېتىراپ قىلغان ئەمەس، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قارارى ھەم ئېتىراپ قىلغان ئەمەس. لېكىن بىز تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى قوللىمايمىز. مانا سىياسەت مۇنداق بولىدۇ، ۋەتەنداش. لېكىن بىز تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى قوللىمايمىز. ئەمما بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قارارى، 2758-نومۇرلۇق قارارى جۇڭگونىڭ تەيۋەنگە ئىگىلىك ھوقۇق يۈرگۈزۈش تەلەپ ۋە تەشەببۇسلىرىنى رەت قىلىدۇ.